بسم الله الرحمٰن الرحيم سر ڪيڏارو داستان ڇهون پاڪ جني جا پير کٽان هيٺ نه هيروان ڇنڇ ترار نه تڇيا ڇڻيو پون ڇڳير ڌڙ تني جا ڍير ڳجهڙن ڳر لايا چي ٿو پاڪ جني جا پير کٽان هيٺ نه هيروان هي شهزادا هنن جا پير پاڪ هئا جيڪي ڪڏهن کٽ کان هيٺ ڪونه لٿا. تنڇ ترارن تڇيا، انهن جا تنگ انهن تلوارن جيڪو آهي سو تڇي ڇڏيا، معنيٰ ڪپي ڇڏيا، ڇڻيو پون ڇگير، هي ڇگير هي پهلوان جيڪي يا تاجدار جيڪي آهن سي پنهنجي گهوڙن تان ڪريو پون، ڌڙ تني جا ڍير، انهن جا ڌڙ جا ڍير لڳا پيا آهن، ڳجهڙن ڳر لايا، ڳجهون جيڪي آهن سي انهن تي لامارا پيون ڏين. ڳجهن ويٺي ڳرهيا، ڏنجها ڏک گهڻا، تنگي لٿين تون جي، سورهيه ساماڻا، ڪندا راماڻا، ڪنور قلعي جا ڪوڏيا. ڳجهن ويٺي ڳرهيا، ڳجهن هڪ ٻئي کي پئي ٻڌايا، ڏنجها ڏک گهڻا، پنهنجا بکن جا جيڪي سور انهن هڪ ٻئي سان پئي اوريا، تنگي لٿين تون جي، هن جي کاڌي جي تنگي سوڙهه جيڪا سا لهي وئي، ڇو جو سورهيه ساماڻا هي پهلوان ظاهر ٿيا آهن، پيدا ٿيا آهن، ڪندا راماڻا، ڪنور قلعي جا ڪوڏيا، هي ڪنور هي شهزادا جيڪي آهن سي جنگ جا شوقين آهن، اهي ڪندا راماڻا، اهي هڪلون ڪندا، جنگ ڪندا، نتيجي ۾ شهيد به ٿيندا. ڪنور قلعي جا ڪوڏيا، جانڪي تان ٿو جيء، مٿي اڙين اسري، رڪ پيالو پيء، ڳاهه ڳجهن جو ٿيء، ويٺي جن ورهيه ٿيا. ڪنور قلعي جا ڪوڏيا، اي جنگ جا شوقين جوان، جانڪي تان ٿو جيء، هميشه جيئرو جيئين، الله سائين توکي وڏي حياتي ڏي. مٿي اڙين اسري، تلوار جي نوڪن تي چڙهي، رڪ پيالو پيء، تلوار جي ذريعي موت جو جام پيء، ڳاهه ڳجهن جو ٿيء، انهن ڳجهن جو کاڌو ٿي وڃ، ويٺي جن ورهيه ٿيا، جن ۾ کي بک ۾ ويٺي ورهيه گذري ويا آهن. ڳجهون ڳاڙهي وات، اڄ اڏامي آيون، پڇن ٿيون پرڀات، ڪٿي راوت رايا. ڳجهون ڳاڙهي وات، اي ڳاڙهي وات واريون ڳجهون، اڄ اڏامي آيون، اڄ اڏامي هتي ميدان ۾ آيون آهن، پڇن ٿيون پرڀات، پرڀات جي مهل، فجر مهل پڇن پيون، ڪٿي راوت رايا، اي بهادر جيڪي آهن سي ڪٿي شهيد ٿيا. ڇپر جيئن پهون، تيئن رڻ ڳجهون پييون، وکا وکن گڏيا، ڊوڙيو ڏين ڊرهون، مهاين وهون، نير مهانگو ڪنديون. ڇپر جيئن پهون، جيئن جبل ۾ ٻڪريون ڏسبيون هن، تيئن رڻ ڳجهون پييون، تيئن رڻ ۾ هي ڳجهون به ائين اچي معنيٰ وڏي تعداد ۾ اچي لٿيون آهن. وکا وکن گڏيا، بهادر بهادرن سان گڏيا آهن. ڊوڙيو ڏين ڊهون، هڪ ٻئي تي حملا پيا ڪن. مهاين وهون، نير مهانگو ڪنديون. انهن مهاين جون، انهن شهيدن جون زالون نير مهانگو ڪنديون. ڇاڪاڻ جو اهي شهيد ٿيندا ته انهن جي غم ۾ هي جيڪي ڪارا ڪپڙا ڪنديون ته گويا اهو رنگ جيڪو آهي سو مهانگو ٿيندو. ڳجهون ڳوٺ نه هون، وطن قلعي ڪوڏيون، حسن مير حسين کي، لميو لائون ڏين، ڳٿا اکولين، چوٽا چوڙي رن جا. ڳجهون ڳوٺ نه هون، وطن قلعي ڪوڏيون، هاڻ ڳجهون پنهنجي ڳوٺ ۾ ڪونه ٿيون گذارين، وطن قلعي ڪوڏيون، هاڻي جنگ جي ميدان جون هاڻ شوقين آهن، اتي پيون گهمن، حسن مير حسين کي، لميو لائون ڏين، هي شهيدن کي لميون لائون پيون ڏين، ائين پيون هنن تي اچن، جيئن لانئن ڏبي آهي، ائين اچيو مٿو مٿي سان ملائين، ڳٿا اکولين، چوٽا چوڙيرن جا، هنن ڪلنگيء وارن جا جيڪي وار جيڪي رت جي ڪري ڳنڍيا پيا آهن، انهن کي اکولين پيون. ڳجهڙن ڳارو، راتو ڏينهان رڻ ۾، پيون پڇن پاڻ ۾، ڪنهن منهن ڪيڏارو، کين کڳ مارو، ڪانئر پيو ڪنون ٿئي. ڳجهڙن ڳارو، راتو ڏينهان رڻ ۾، هنن ڳجهن جو رڻ ۾ رات ڏينهن اچ وڃ لڳي پئي آهي. پيون پڇن پاڻ ۾، ڪنهن منهن ڪيڏارو، پاڻ ۾ هڪ ٻئي کان به پڇن ته ڪهڙي پاسي آهي جنگ جو ميدان. کين کڳ مارو. بهادر جيڪو تراڙ هڻندڙ جيڪو آهي، انهي کي کائين پيون. ڪانئر پيو ڪنون ٿئي، جيڪو گيدي آهي، انهي جو لاش پيو آهي، پر اهو ڪنون پيو ٿئي، انهي کي ڪونه ٿيون کائين. ڳائو ڳجهه نه کاء، ميهي ماس نه هيروين، ويٺي تن واجهائي، ڪلنگيون جن ڪپار ۾. ڳائو ڳجهه نه کاء، هيء ڳجهه جيڪو آهي سو ڳائو نٿي کائي، ميهي ماس نه هيريون، مينهن جي ماس تي به هي هيريل ناهن، ويٺي تن واجهائي، انهن لاء پئي نهاري، ڪلنگيون جن ڪپار ۾، جن جي سر تي تاج رکيل آهن. اکيون ڪڍ م ڳجهڙي، تارا تاڻ م کاء، پيو نه ڏسين پٽ ۾، ريڳڙيارو راء، جيري تنهن جوان جي، لڳا 909 گهاء. رات تنهنجيء ماء، روئي پرنيو رب کي. اکيون ڪڍ م ڳجهڙي، تارا تاڻ م کاء، اي ڳجهه، هن شهيد جون اکيون نه ڪڍ، هن جا تارا ڇڪي نه کاء. پيو نه ڏسين پٽ ۾، ريڳڙياريو راء، هي ڏسين ڪونه پيو، هي پٽ ۾، هي مٽي لڳل شهزادو پيو آهي. جيري تنهن جوان جي لڳا 909 گهاء، جنهن جي جگر کي 909 زخم لڳا آهن. رات تنهنجيء ماء روئي پرنيو رب کي، رات سندس والده روئي رب جي حوالي ڪيو. ڦک کسنئي ڳجهڙي، لڱي پوئي واء، اميرن مٿان تو ڦلين ڇانئون نه ڪيون. ڦک کسنئي ڳجهڙي، اي ڳجهه تنهنجا ڦنگ ڇڻي پون، لڱي پوئي واء، توکي عضون ۾ ڪا بيماري لڳئي، واء جي اميرن مٿان تو ڦلين ڇانئون نه ڪيون، هنن شهزادن جي مٿان تو ڦلن جون ورکائون نه ڪيون. چنڊ ويهاڻيء چڙهيا، مل مدينا مير، تن سين طبل باز تبرون، ڪنڌ ڪٽارا ڪير، عليء پٽ امير، ڪندا راڙو رڪ جو. چنڊ ويهاڻيء چڙهيا، مهيني جون جيڪي پويون تاريخون ٿينديون آهن، انهي انهن راتن ۾ هي چڙهيا آهن، مل مدينا مير، هي جوان، هي امير مديني مان نڪتا آهن، تن سين طبل باز تبرون، ڪنڌ ڪٽارا ڪير، هنن سان اهي نغارا وڄائڻ وارا، تبرون، ڪهاڙيون، ڪنڌ، ڀالا، ڪٽارا، خنجر، ڪير، ڀڻچيون، عليء پٽ امير، ڪندا راڙو رڪ جو، هي حضرت علي سائينء جا پٽ امير شهزادا، ڪندا راڙو رڪ جو، انهي رڪ جي لڙائي ڪندا. چنڊ ويهاڻيء چڙهيا، مل مدينا گهوٽ، تن سين طبل باز تبرون، ڪنڌ ڪٽارا ڪوٽ، عليء پٽ اموٽ، ڪندا راڙو رڪ سين. چنڊ ويهاڻيء چڙهيا، مل مدينا گهوٽ، هي مديني جا گهوٽ مديني مان نڪتا آهن پهلوان، چنڊ ويهاڻيء، چنڊ جي آخري تاريخن ۾، تن سين طبل باز تبرون، هنن سان گڏ طبل باز معنيٰ اهي نغارا وڄائڻ وارا، تبرون، ڪهاڙيون، ڪنڌ، ڪٽارا، ڪوٽ، معنيٰ ڀالا، خنجر وغيره، عليء پٽ اموٽ، هي عليء جا، حضرت علي سائينء جا فرزند اموٽ آهن، معنيٰ پوئتي موٽڻ وارا ڪونه آهن، سورهيه آهن، ڪندا راڙو رڪ سين، اهي تلوار سان جنگ ڪندا. چنڊ ويهاڻيء چڙهيا، مل مدينا ڄام، ان سين طبل باز تبرون، نيزا ۽ نشان، عليء پٽ امام، ڪندا راڙو رڪ سين. چنڊ ويهاڻيء چڙهيا، مل مدينا ڄام، هي مديني جا مل پهلوان، ڄام امير، چنڊ ويهاڻيء چڙهيا، ان سين طبل باز تبرون، انهن سان طبل نغارا وڄائڻ وارا، تبرون، ڪهاڙيون، نيزا معنيٰ ڀالا ۽ نشان، جهنڊا، عليء پٽ امام، ڪندا راڙو رڪ سين، هي علي سائينء جا فرزند جيڪي امام، ڪندا راڙو رڪ سين، اها رڪ جي لڙائي ڪندا. وائي، واويلا، واويلا، ڪيو ملڪن رڻ ماتام. افسوس، افسوس، هي ملائڪن به افسوس ئي ڪيو آهي. هئي هئي، شاهه حسين سڌاريو، افسوس، حضرت شاهه حسين شهيد ٿي ويو يا لڏي ويو. ڪربلا جي پڙ ۾ آيا اڄ امير، هي ڪربلا جي ميدان ۾ اڄ هي امير آيا آهن، جهڙ ورائي جهوريء جهليا، هي قسمت جي ڪڪر هنن کي ورائي جهوريء جهليا، هن فڪر هنن کي روڪي ڇڏيو، طرف سندي تقدير، اهو جيڪي ڪجهه هو سو تقدير جي طرفان هو. ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، هنن ڪربلا جي ميدان ۾ اچي پنهنجا تنبو کوڙيا آهن، جيڪا تقدير رب جي لکيو لوڙيائون، جيڪي رب هنن جي تقدير ۾ لکيو اهو هنن ادا ڪيو. فرزند عليء جا دادلا مون ٿئي ڪوڏ نپايا، هي فرزند حضرت علي سائينء جا جيڪي دادلا پيارا مون ٿئي ڪوڏ نپايا، مون هنن کي شوق مان نپايو، بيبيء بتولت جنت خاتون پار ڪڍي ڳر لايا، اهو چوي پئي بيبي بتولت بيبي فاطمه جيڪا جنت خاتون معنيٰ جنت جي عورتن جي سردار پار ڪڍي ڳر لايا انهي پنهنجو معنيٰ انهن کي ياد ڪري رنو آهي. فرزند عليء جا دادلا چيو بيبيء بتول تان اي فرزند حضرت عليء جا پيارا چيو بيبيء بتول تان بيبي صاحبه پاڪدامن پاڻ فرمايو خون ڇڪينديس اوهان جو جاني ڏينهن قيامت آن، اي جاني آئون ٿان جو خون قيامت جي ڏينهن وصول ڪندس. پسي سختي مير حسين جي، رنو نبين زارو زار، هي مير حسين سان جيڪا سختي ٿي اها ڏسي نبين به زارو زار رنو آهي، ملڪ فلڪ ڌرتي ڌٻي، ملڪ فلڪ آسمان ڌرتي ڌٻي، آئي عرش مٿان اوڇگار، عرش مٿان به روئڻ جا آواز آيا. والله اعلم سر ڪيڏارو پورو ٿيو.